السلام علیکم ویورز، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، ݙیہدے پئے ہوسو کہ بارش آئی پئی ہے، موسم مزے دا بݨیا کھڑے اور اساں ویندے پئے ہیں کھوہ والے پاسے۔ ماشاءاللہ، ݙیہدے پئے ہوسو سامݨے گھر کتنا ہی پیارا منظر پیش کریندا کھڑے اور ٻاہروں باغ ہے۔ ماشاءاللہ، بڑا ہی، ٻہوں ہی سوہݨا ماحول ہے۔ اے ساݙے سوتر دا گھر ہے، ماشاءاللہ کتنا پیارا بݨدا کھڑے۔ تہاکوں گھن ڄلدے ہیں کھوہ والے پاسے، ݙکھینے ساݙی فصل دی کیا پوزیشن ہے۔ تے بارش آئی ہے، آندھی وی آئی ہے، اللہ خیر کرے، ہر کہیں دی فصل فٹ پئی ہووے۔ ماشاءاللہ، تساں ݙیہدے پئے وے کہ نہر سک ڳئی اور بارش دی وجہ کولوں موسم کتنا پیارا تھی چکے ایں ٹائم۔ ماشاءاللہ، ماشاءاللہ نال ݙیکھو سئیں کتنا پیارا موسم۔ میݙے بھرا دی فصل گندم دی ݙیہدے پئے ہوسو کتنی پیاری تھئی پئی ماشاءاللہ نال۔ اور فصل ایں ٹائم پکݨ شروع تھی ڳئی۔ اے نال دوستاں دی فصل ہے، اللہ پاک معاف کرے، ساری ڈھہ ڳئی ہے۔ اللہ پاک ہر کہیں دی فصل آباد رکھے۔ ݙیہدے پئے ہوسو کیا پوزیشن ہے ساݙی فصل دی۔ اور ڈوگی بالکل پٹݨ دے سٹائل وچ ہے، لیکن بھونکسی کہنا کہ میرا پتہ ہے وہ گئی تھا آنے میں نہیں، ہمیں پتہ تو پٹ گئی۔ ݙیہدے پئے ہوسو ساری فصل ماشاءاللہ نال پکݨ کوں تیار ہے۔ اور سفیدے وی لائے سے اتھاں وی ماشاءاللہ، اے سفیدے انشاءاللہ اوں ݙیہاڑ کٹویسوں جیں ݙیہاڑ میں اپݨے بیٹے دے ایڈمیشن کرویساں۔ اے انہیں واسطے سر، اے انہیں دے چاچے رہے، انہیں آکھیا کہ جݙاں انہیں ایڈمیشن کرویسوں، اوں ݙیہاڑ انہیں کٹواوݨے۔ ماشاءاللہ سوہݨا ٹیوب ویل، ݙیہدے پئے ہوسو۔ اچھا، اچھا نظام، پیارا سین۔ نیکسٹ گھن ڄلدے ہیں، ݙکھینے ہیں تہاکوں رقبہ کوں باغ۔ اے ملک یوسف چند دا باغ۔ ماشاءاللہ نال ملک یوسف ہر کہیں کم ݙیندا ہوندے اتنا۔ جتنا وی دوست ہن سارے کوں۔ اے بیٹھک ملک حسن چند دی، جنہاں دا یوٹیوب چینل ہے سرائیکی ولاگ والا۔ تے اساں پہنچے ودے ہیں رستے دے وچ۔ تے ݙیکھو سکون ہے یار، سویر سویر نال بادل آسمان تے اتنا مزے دا سین۔ اے سئیں اے استاد توقیر دے کھوہ تے، تے استاد توقیر ہن دے زرعی آلات، پاݨی لڳا پئے ماشاءاللہ، بڑا ہی وی آئی پی ماحول ہے۔ تے ݙیہدے پئے ہوسو کہ کیویں دیہات دی چس ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے ویورز، اڄ دے ولاگ کوں اختتام کرینے، انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ وچ۔ موسم ہک دفعہ ولا ݙکھا ݙیواں تہاکوں۔ اللہ حافظ۔